السلام عليكم ورحمة الله. سوف نكمل سلسلة تعلم الكلمات الألمانية للمستوى الثالث B1. بوغشتابين. بوغشتابين يعني يهجي. إيه بوغشتابيت هو يهجي. بوغشتابيت هجى بالماضي البسيط بروتيرتوم. هات بوغشتابيت هجى بالماضي التام perfect. Würden Sie Ihren Namen bitte buchstabieren? Würden Sie Ihren Namen bitte buchstabieren? يعني هل ممكن تهجئة اسمك من فضلك؟ Der Buchstabe. Der Buchstabe يعني الحرف. والجمع Die Buchstaben. Gibt es diesen Buchstaben auch in deiner Muttersprache? Gibt es diesen Buchstaben auch in deiner Muttersprache? يعني هل هذا الحرف موجود أيضا في لغتك الأم؟ وهنا أضفنا حرف N على بوغشتابه، يعني هذا ليس جمع، هو مفرد ولكن في حالة أكوزاتيف هنا المنصوب. فتوجد قاعدة، يعني الأسماء المذكرة عندما تنتهي بحرف A مثل هنا دي بوغشتابه انتهى بحرف A وهو اسم مذكر، فنضيف حرف N للاسم إن كان في حالة داتيف، أكوزاتيف أو جينيتيف. إيه نامي بيجنت مت كا. إيه نامي بيجنت مت كا يعني اسمك يبدأ بحرف كا. بوغشتابي كا است إن سما نوما دراي. بوغشتابي كا است إن سما نوما دراي يعني حرف كا أو الأسماء التي تبدأ بحرف كا موجودة في غرفة رقم 3. بيتي واتن زي دوت. Bitte warten Sie dort يعني الرجاء الانتظار هناك في هذه الغرفة غرفة رقم 3. Die Büchse. Die Büchse وهي العلبة المصنوعة من الصفيح، وأيضا دوزة نقول أيضا دي دوزة أو دي Büchse. Ich habe noch eine Büchse Bohnen. Ich habe noch eine Büchse Bohnen يعني لدي أو ما زال لدي علبة من الفاصوليا. Das Buffet. Das Buffet وبالعربي نقول أيضا Buffet والجمع Buffets. Das Buffet ist eröffnet. Das Buffet ist eröffnet يعني البوفيه مفتوح. Die Bühne. Die Bühne وهي خشبة المسرح والجمع Die Bühnen. Er steht gern auf der Bühne. Er steht gern auf der Bühne يعني هو يحب الوقوف على خشبة المسرح. بونت. بونت يعني ملون. Das bunte Kleid gefällt mir gut. Das bunte Kleid gefällt mir gut يعني الفستان الملون يعجبني بشكل جيد. Die Burg. Die Burg يعني القلعة والجمع Die Burgen. Von der Burg hat man eine schöne Aussicht. Von der Burg hat man eine schöne Aussicht. يعني توجد إطلالة جميلة من القلعة. Der Bürger. Der Bürger يعني المواطن. وأيضا الجمع Die Bürger هنا للمذكر نقول Die Bürger المفرد Der Bürger والجمع Die Bürger. وهنا Die Bürgerin يعني المواطنة المؤنث والجمع Die Bürgerinnen يعني مواطنات. هنا مواطنون ومواطنات. EU Bürgerinnen und Bürger können überall in Europa arbeiten. EU Bürgerinnen und Bürger können überall in Europa arbeiten. يعني المواطنات والمواطنون الأوروبيون يستطيعون العمل في كل مكان في أوروبا. Das Büro. Das Büro يعني المكتب والجمع Büros. Unser Büro bleibt samstags geschlossen. Unser Büro bleibt samstags geschlossen. يعني مكتبنا يبقى يوم السبت مغلق. يعني مغلق يوم السبت. لا يوجد عمل يوم السبت. Ich möchte in einem Büro arbeiten. Ich möchte in einem Büro arbeiten. يعني أود العمل في مكتب. Die Bürste. Die Bürste يعني الفرشاة. والجمع دي بيرستن. Hast du eine Bürste? Hast du eine Bürste? هل لديك فرشاة؟
Meine Schuhe sind so schmutzig. Meine Schuhe sind so schmutzig. يعني حذائي وسخ جدا. Ich brauche eine Bürste für meine Haare. Ich brauche eine Bürste für meine Haare. يعني أحتاج فرشة لشعري. Die Zahnbürste. Die Zahnbürste يعني فرشاة الأسنان. والجمع دي Zahnbürsten. Ich brauche eine neue Zahnbürste. Ich brauche eine neue Zahnbürste. أنا بحاجة لفرشاة أسنان جديدة. Der Bus. Der Bus يعني الحافلة, الباص. والجمع دي Busse. Ich fahre meistens mit dem Bus zur Arbeit. Ich fahre meistens mit dem Bus zur Arbeit. يعني غالبا أذهب إلى العمل بالحافلة. Die Butter. Die Butter يعني الزبدة. Ich möchte nur Butter aufs Brot. Ich möchte nur Butter aufs Brot. يعني أريد فقط الزبد أو الزبدة على الخبز. Die Couch. Die Couch يعني الأريكة. والجمع die Couches. Wir haben uns eine Couch und neue Sessel gekauft. Wir haben uns eine Couch und neue Sessel gekauft. يعني اشترينا أريكة وأيضا هنا كنب مقعد واحد. يعني الزسل هو الكنب لي يعني مقعد لشخص واحد. دي كريم. دي كريم وأيضا بالعربي نقول أيضا كريم. الجمع إما دي كريمن أو دي كريمس. Ich hätte gern eine Creme für die Hände. Ich hätte gern eine Creme für die Hände. يعني أود أو أريد أرغب بكريم للأيدي. Für die Creme habe ich Butter und Schokolade genommen. Für die Creme habe ich Butter und Schokolade genommen. هنا الكريم مقصود به وهي الكريمة أو القشطة التي تصنع للحلويات. فهنا يعني صنعوا هذه الكريمة من الشوكولاتة ومن الزبدة. Der Cousin. Der Cousin يعني ابن العم أو ابن الخال أو ابن العمة ابن الخالة. ونقول Cousin ولا نقول Cousin. والجمع دي Cousins. هنا دي كوزينة ابنة العم أو ابنة الخال ابنة العمة أو الخالة. والجمع دي كوزينة. Meine Cousine wohnt jetzt in Brasilien. Meine Cousine wohnt jetzt in Brasilien. يعني ابنة عمي أو خالي أو خالتي أو عمتي تسكن الآن في البرازيل. Das Kuvert. Das Kuvert يعني هو ظرف الرسالة. و نقول أيضا بريف أومشلاغ. إما نقول كوفير والتي لا تلفظ, نقول كوفير أو بريف أومشلاغ. Ich hätte gern 50 كوفيرس und Briefmarken dazu. Ich hätte gern 50 كوفيرس und Briefmarken dazu. يعني أريد أو أود أرغب بخمسين ظرف رسالة وأيضا أريد طوابع بريد. هذا كان درس اليوم. نراكم إن شاء الله في دروس قادمة, والسلام عليكم ورحمة الله.